این که بعد اینا که رشت اینا میگیره اینا دو نخ خدم مینه مثلا از دو تا چرخه های میشه اینا خدم مینه اینا که خدم که اینا بعد پس اینا بگیره رو پاخت کلاوه مینه این کلاوه بعد اینا میگیره میشوره اینا داخل تمیز میشوره اینا سفید میشه بعد از اینکه سفید شه تمیز شی بعد اینا میگیره داخل دیگ کلون داره اونا دستگاه داره خونه داخل دستگاه کلونی رنگ میندازه او که جیشی بعد از اینا میندازه تیواجیش میندازه تیواجیش که داخل خوب که جیشی اینا رنگ میگیره این رنگ میگیره هر رنگ که بخوای بشه این رنگ گیره بعد پس اینا میندازه روی یک تاره جای میندازه که خوشه بعد از اینکه خوش با دوباره اینا میشیره این دفعه که 6 دقیقه دیگه رنگ خوب رنگ اینا ثابت میشه رنگ اینا پخته میشه بعد از دیگه اینا رو میخره که اینا قیلون جور مینه از قیلونا 12 متر جور مینه 2 متر جور مینه 3 متر جور مینه 1.5 متر جور مینه که خود ما همی کار میکردی پیشته